واجہ ڈاکٹر واحد بخش صاحب ءَ کہ آ بیئیت وتی ہیال ءُ لیکہاں درشان بکاں۔ واجہ ڈاکٹر واحد بخش بلوچ۔ منتواراں شمئے دعوت ءَ، اوست ویلفیئر، لوئل اوست ویلفیئر ءِ نیمگا چہ اے مراگش ءَ وھدے آؤکیں مہمان ءُ واجہ ءُ مئے سول ہاسپٹل ءِ ایم ایس ڈاکٹر خالد بلوچ ءُ واجہ بجار بلوچ ءُ اے دگہ شرفمندیں واجہاں، شمئے باز منتوار۔ چونکہ ما گپ جت ساری ءَ کہ پہ نادراہاں اے روچ دارگ بنت سالاں، ہر سال کہ ساری ءَ بھی انچو اوست ویلفیئر ءَ یک مراگشے ایر کتگ ات ءُ ہر سال اے مراگش ءَ ایر کنگ ءَ انت، اے جوانیں گامگیجے۔ ءُ امید کناں کہ دیما اے چیز بنت ءُ شرتری ءَ دیما دیمروی کناں۔ تو اگاں ما بچاریں کہ ہمے نادراہانی روچ دارگ بی، اے کجا چہ بندات بوتا؟ تو 1992 ءَ ماں یونائیٹڈ نیشن ءَ ایشی ءِ بنیاد ایر کنگ بوتگ ات۔ تو ایشی ءِ مول ءُ مراد چی بوتگ اتاں کہ ہما نادراہ کہ آہانی چاہے آ لنگے بہ بی، چاہے آ کورے بہ بی، چاہے کرے بہ بی، چاہے آ سائیکاٹرک یک نفسیاتی یا انٹلیکچوئل آئی ءِ مسئلہ بہ باں، تو آ سجہ ہمے معذوری ءُ ہمے ڈسیبلٹی ءُ ہمے نادراہی ءِ تہا آماچ انت۔ تو آہانی اے گامگیج، اے روچ ءِ مراگش ءِ دارگ ماں میاں استمانی یا استمانی کہ دارنت، آئی ءِ مول ءُ مراد چی انت؟ تو یکے ہیومن رائٹس کہ ہما مردم کہ آماچ ہمے ڈسیبلٹی ءِ، تو آئی ءِ حق، آئی ءِ مول ءُ مراد، آئی ءِ رائٹس چی انت؟ تو آ معاشرے ءِ تہا، آ چاگردے ءِ تہا ایکولیٹی کہ آئی ہمے کہ راج ءِ تہا اے دگہ مردماناں ہمینچو حق است، آ ڈسیبلٹی مردم ءِ ہمے رائٹس انت۔ نوں اگاں ما بچاریں تو مئے معاشرے ءِ تہا، مئے چاگردے ءِ تہا ما صرف معذور یا ڈسیبل ہما نادراہ ہماہاں گوشاں کہ آ صرف لنگاں یا پاد دستے کار کنگا نہ یا پادے کار کنگا نہ، ما آہاں گوشاں آ معذورے، بلے اے ڈول نہ۔ معذور، نادراہ یا ڈسیبلٹی ہماہاں گوشاں کہ آئی ءِ توکا مرچاں انوں و گیشتریں مسئلہ کہ پوسٹ کوئٹہ، کوویڈ 19 کہ بوتگ ات، آئی ءَ بزور کوویڈ 9 ءُ دومی کہ ہمے اے دگہ کہ تئی وارفیئر زون آں، وار زون آں، ہمے تئی ایشانی توکا گیشتریں ایشو چہ اے ڈسیبلٹی آں چہ گیشتر مرچانا سائیکاٹرک، نفسیاتی، انٹلیکچوئل تئی مسئلہ دیما پیداک انت۔ اے وقت نا یک سروے بوتگ ءَ ہما ٹائم ءَ ساری سالے کہ 15% پاپولیشن، بلے اے پاپولیشن منی خیال ءَ ہما ویسٹ، ہما ڈیولپڈ کنٹریزانی توکا ایں کہ انڈر ڈیولپڈ کنٹریزانی توکا اے مور دین 50 نوں بوگ ءَ ایں۔ وجہ چیا؟ وجہ معاشی وجہ، سائیکولوجیکل، دگہ بلائیں، دگہ مسئلہ، دگہ چیز، اے چیز۔ او ڈسیبلٹی آنی تہا انچو کہ ما گپ جا، اے سجیں چار ٹائپ ہمے ڈسیبلٹی آنی توکا کانت۔ نوں ایشی ءِ ہمے دارگ ءِ مول ءُ مراد، آبجیکٹیوز چی انت؟ ٹو نو ہارم، ہما مردم کہ ڈسیبل ایں، آئی ءَ را آ وت ساری یک ڈسیبلٹی ءِ تہا ایں، آئی ءَ را انچو بچین پریشان، انچو آئی ءِ توکا دگہ بچین میار کہ آئی ءَ را تو نقصانی بدیے، آئی ءَ را دگہ تو یک گپے بگوشے۔ آئی ءَ ڈسکریمنیشن مکن۔ ڈسکریمنیشن مطلب ایش انت کہ تو یک مردمے ڈسیبلٹی ءِ تہا ایں، آ معذور ایں یا کہ آئی تہا یک مسئلہ، یک جنجالی ءِ تہا ایں، تو آئی ءَ را ڈسکریمنیٹ کنئے گوں ادر پاپولیشن، گوں ادر چاگرد ءِ تہا، آ مزید ڈسیبلٹی ءِ تہا شکار بیت ایں۔ اور دومی پدا ایشی کہ ایشی امپیکٹ چی بنت ایں چاگرد ءِ سرا، ہما معاشرے ءِ سرا کہ ڈسیبلٹی بیت ایں، آئی امپیکٹ تئی معاشرے ءِ سرا چی باں اور تئی فیملی ءِ سرا۔ اولی امپیکٹ ہما کہ ڈسیبل ایں، نادراہ ایں، آئی جند ءِ سرا بیت۔ آ چی باں؟ یک ڈسیبلٹی، یک لنگے، یک پاداں چکرت نہ کاں، آئی ڈسیبلٹیز آں، آئی جند ءِ سرا اثر کیت ایں، آئی ڈائبٹس ملائٹس بوت کن، مطلب شوگر ءِ مریض بوت کن، ڈپریشن ءِ تہا شت کن، بیڈ سورز ما گوشن، دگہ بیماری، و اے سجہیں سرا و آئی سرا ہستاں کہ ہستاں۔ پدا آئی دومی افیکٹ آئی فیملی ءِ سرا ایں۔ ہما فیملی ءَ را ما معلوم ایں کہ آ اے ڈسیبلیں پرسن ءَ چنچو آئی واسطہ کار کنگا ایں، چنچو آئی واسطہ خدمت کنگا ایں۔ یک ڈسیبلٹی ءِ سرا ما معلوم ایں، ما ٹراما سینٹر ہاسپٹل کار کنگا ایں۔ یک ڈسیبل کہ یک پاد پرشتہ، صرف لنگ ایں، صرف 5-6 ماہ واسطہ پوری فیملی افیکٹڈ ایں۔ تو نا کہ آ ڈسیبلیں مردم کہ آ پوریں سالاں سال کپتگاں، دگہ ہچ وس و واک، دگہ چشیں چیزے نیستیں، تو آ پوریں فیملی ءَ چہ باتی چاگرد افیکٹڈ بیتیں۔ تو مئے ایشی اوستے تو مول و مراد ہمے جوانیں چیزے گامگیجے کہ ایشانی واسطہ کار کنگ، ایشانی واسطہ راہ ہموار کنگ، ایشانا گیشتر مدد کنگ، اے جوانیں چیزے۔ بلے سجیشن مئے ایشیں گوں گورنمنٹ ءَ کہ ہما جاگہاں کہ اے وڑیں چیز باں، گوں ڈسیبلٹی باں، اودا چیز باں، آ یک ادارے ءِ کاریں، جوانیں شریں گامگیجے یک اوستا زرتا بنگیج کتا، بلے گیشتر کہ ما امید کنیں کہ گورنمنٹ سیٹ اپ ءِ تہا اے وڑیں چیز ریہیبلیٹیشن سینٹر موجود بہ باں، ایشانی واسطہ اسکلز سینٹر موجود بہ باں، ایشانی واسطہ ایجوکیشن ریہیبلیٹیشن سینٹر موجود بہ باں۔ و ہما کہ چونیں، آئی اگہ پادے کار کنگا نہ، بلے آئی دست و صحیح ایں، آئی برین و صحیح ایں، آئی واسطہ ہمینچو کارے تو ہمینچو چیزے ڈیولپ بکن کہ آ ہما چیزا گوں دستے گوں کارے کت بکن، تاکہ آ وتی فیملی ءِ سرا، تاکہ آ چاگرد ءِ سرا یک چینے ما بھی اصل پہ ہمینچو رائٹ کہ اے دگہ انسان ہستے، آئی را ہمینچو رائٹس، ہمینچو چیز دیگ بہ بیت۔ شمئے باز ٹائم نہ زوراں، منتواراں کہ شما اتکے چہ دیوان ءِ مراگش ءَ ساڑی بوتے، بلے منی کنکلوژن ہمیش ایں، to no harm for the disabled، ہما نادراہانی واسطہ بی موٹیویشن، آہانا جذبہ، آہانی گوں ہمراہداری کنگ، آہانا حوصلہ دیگ، and equal rights for all disabilities. Thank you, مہربانی۔ امروز ءِ جنگ جاہ ءَ متاہاں چگل مدئے۔ امروز ءِ جنگ جاہ ءَ متاہاں چگل مدئے، دل توکل ءَ بدار۔ سوری، کم ایموشنل۔ دل توکل ءَ بدار، سلاہاں چگل مدئے۔ اے پہ ہمے گونڈوانی واسطہ کہ آ زند ءِ درائیں بنکی آسراتیاں چہ زبہریں مخلوقے کہ آ مخلوق مئے چاگرد ءِ یک انچیں بہرے کہ آ زندگی ءِ ہما کہ بنکی آسراتیاں، وشیاں، چراہاں وڑے نہ وڑیا زبہر و بے بہر انت۔ تو اے مئے کلانی ذمہ واری ہمیش ایں کہ ما چہ وتی وشیاں، چہ وتی شریاں، چہ وتی آسراتیاں، چہ وتی وہد ءَ، چہ وتی ٹائم ءَ چہ چیزے وہد، چیزے آسراتی، چیزے موقع، چیزے بہتری، چیزے وشی ہماہاں ندر بکنیں۔ تو دنیا ءِ توکا اصلا انچو کہ ڈاکٹر صاحب گپے جنگا، باز خوبصورتیں گپے جنگا ات کہ اصلا ہرابی ایشیں کہ مئے چاگرد نادراہ ایں، مئے چاگرد بیمار ایں، مئے چاگرد ءِ توکا نشتگیں ہما مردم کہ مئے نزا وانندہ و سرپدی و علم و زانت ءِ کسے سرچشمہ ہاں یا کہ آئی ءِ کسے بنزہ ہاں، بلے ما باز رندا آہانی بے کماریا، آہانی ناسرپدیاں، آہانی نادلگوشیاں، آہانی بے کمکیاں، آہانی بے مددیاں، آہانی تہا احساس و مارشت ءِ ہما کہ نبوگا گندیں، مارا گمان ہمے بی کہ اصلا بیمار آ نہاں، بیمار ما ایں۔ بیمار آ چک نہ ایں کہ آئی ءِ دستے نزوریں کار نہ کن، آئی ءِ چمے کار نہ کن، آئی ءِ گوش کار نہ کن، آئی ءِ دست کار نہ کنت، آئی ءِ پاد کار نہ کنن۔ مئے وہ مارشت ایر ماد مرتگاں، ختم، ہلاس۔ آیا ای بیماریاں چہ گیشتر، نادراہاں چہ گیشتر مئے علاج ءِ و مارا صحت مند کنگ ءِ ضرورت ہے۔ اگر مئے ڈولیں صحت مندیں کہ استے مئے رنگیں ہمیں مئے چاگرد کہ نادراہی آماچیں، اگر ہمائی ءِ کہ اسے علاج و معالجہ کنگ بہ بی، مے بی کہ ہما نادراہ کہ آہانا یک دستے گون نہ، یک چمے گون نہ۔ بقول خلیل جبران ءِ گا گوشی کہ منا یک روچی یک مردمے ات، منی دست سرا، دستی وتی منی کوپگانی سرا ایر کو تو منا جستی کو کہ خلیل تو زانے کہ شہر مقدس کجا ایں؟ آ گوشی ما اے برے اجکا بوتاں و من وتی ناسرپدی درشان کو، ما ہمے گمان بو کہ منا انچیں جستے کنگا ایں کہ ایشی جواب منی کرا نے، ایشی پسہ منی کرا نیست۔ گڑا گوشتے کہ تو شہر مقدس نہ زانے، یعنی پاکیں شہر کجا ایں تو نہ معلوم نہ؟ گوشتی انہ منا معلوم نہ۔ گوشتی ادا چے 30 شپ و 30 روچ سفر ءَ چہ رند یک جاگہے ہستے کہ اود مردم سر باں، آ شہر ءَ را پاکیں شہر گوشاں، مقدسیں شہر گوشاں۔ گوشی آئی اے گپا چہ منی دل توکا اے واہگ گیشتر چو گرکے جت کہ ما ببیت چوشیں روچے کہ من برواں ہمے زمین ءَ، ہمے جاگہ ءَ، ہمے پاکیں ڈگار ءَ بچاراں کہ اودا آ شہر ءِ دروشم چون بی، آ چمے شہر ءَ چہ یقیناً مختلف شہرے بی کہ اودا آ پاکیں شہرے، مقدسیں شہرے۔ گوشی گڑا 30 شپ و 30 روچے مسلسل کہ اسے مسافرت و سفر ءَ چہ رند وہدے کہ ما ہما دمان و ہما ساہتاں کہ ہما جاگہ و ہما زمین ءَ سر بوتاں تو منی ہمے آہگ کہ اسے منی واسطہ عجیب منا گمان بو کہ من چارت کہ اودے مردم دگہ رنگے مردماں۔ دگہ رنگا چہ مراد اشیں کہ درائیں مردمانی راستیں دست و راستیں چم گون نہ آں۔ درائیں مردم کہ اسے راستیں دست ءَ کہ اسے کوراں و راستیں دست ءَ منڈاں۔ گڑا گوشی ما نزیک ءَ شتاں و ہما مردم کہ آ گوں یک چمے و یک دستے ءَ گوں اودا اوشتاتگ و منا چارگا اتاں، ما آنی دلا عجبی مخلوقے اتاں، پرچہ کہ منی دوئیں دست و منی دوئیں چم سلامت اتاں۔ گڑا آ منی نیمگا باز عجیبیں چیئے منا چارتے و آہاں چیکو کہ اے چونیں مردمے، ایشی دو دست پہ، ایشی دو چم پہ۔ گڑا ما ہمودا ہمے جست پدا لگتا، ما مردمانا جست کو۔ من گوشت کہ اے زیادتی اے، منی حیال ءَ مزنیں زیادتی اے کہ شمئے راستیں دست و راستیں چم گون نی انگو۔ گڑا ایشی، اے کیا کتا شمئے گونا اے زیادتی، اے ظلم گون شما کیا کتا؟ گڑا گوشی مردم منی سرا کندگا لگتا، منی سرا کندتش۔ گوشتی اے زیادتی؟ تئی حیال ءَ اے زیادتی؟ گوشتی ہاں، شمارا راستیں چم پن نے، راستیں دست گون نے۔ او گوشی بیا منی ہمراہ بو۔ گوشی ما ہمراہ بوتیں، شتیں شہر ءِ کہ اسے یک کونے ءَ، من چارت کہ سکی مزنیں امبارے۔ تو ہمے امبار ءِ توکا کہ اسے مردمانی راستیں چم و راستیں دست کپتگاں۔ راستیں دست و راستیں چم کپتگاں، گڑا ما ہمیشی ءَ را گپت و ایشی ءَ را ہدائی سوگندے دات و گوشت کہ تو پہ ہدائیگی منا بگوش کہ اے زیادتی و اے ظلم گوں شما کیا کتا؟ شمئے راستیں دست برتا و چم شمئے چم شمارا چیزے۔ گڑا گوشتی کہ اے زیادتی نہ، اے باڈی ءِ یا کسی جسم ءِ یا تئی جسم، مطلب تئی جند، ہر ہما حصہ کہ اگر تئی سرجمیں جسم ءَ، تئی روح ءَ لیگار بکن، آئی ءَ را گناہگار بکن، گڑا ہما اعضا ءِ نبوگ شرتریں، گڑا آئی ءِ نبوگ شرتریں۔ گوشی گڑا من تچگا لگتاں۔ من تچگا لگتاں، پشتا یکے منی کالر گئے و منا گوشتی کہ تو چیا تچگا ئے؟ گڑا گوشی من ہمدا جست کو کہ شریں اے رنگیں مردم آئے دا کہ آہانی راستیں دست و راستیں چم تنیا برابر؟ گوشتی ہاو۔ مئے کرا اے رنگیں مردم بھی ہستیں، بلے مئے کرا آ ہما مردماں کہ آ تنیا سنہ بلوغیت سر نہ بوتگاں، یعنی آ تنیا آہانی عقل نہ اتکا، آہانی ہوش نہ اتکا، آہانی سرپدی نہ اتکا، آہانی زانت ودی نہ بوتگ۔ اے رنگیں مردم ہستاں۔ گوشی گڑا من تچگا، تچگا پشتا کہ منی کالر گئے جستی کو تو چیا تچگا ئے؟ من گوشت کہ من سنہ بلوغیت سر بوتگوں و منا ہوش ہم مان۔ تو ایشی معنی ایشی کہ مئے چاگرد، ما ہمدا کہ نشتگیں، اے توکا نادراہیں۔ تو اے نادراہیں چاگرد ءِ علاج کنگ ءِ واسطہ المی ایں کہ ما جہد بکنیں، کوشش بکنیں۔ و ظاہر ایں ہما رنگا بی کہ یک ملکی توکا انسانی حقانی پلہ مرزی بی، انسانی حقانی دیمرئی ءِ سرا کار کنوکیں مردمانی عزت و احترام و شرف بہ بی۔ بلے نوں مردم چی بگوشی کہ مئے ملک ءَ نہ مردم ءِ عزت ہستیں و نہ مردم ءِ حقانی عزت ہستیں۔ تو بہرحال اے نگیگیں و یک انچیں پدمنتگیں چاگردے و سماجے کہ استیں ما بہرے ما استیں۔ بلے من گوشاں تاکہ ہما وہدہ تک اے چاگرد بدل بی، ضرور چاگرد بدل بی کہ آئی ءِ توکا ایشی ءِ ہلاپ ءَ یا ایشی ءِ ہما کہ بدصورتی آں، آہاں نہ کسے گیر کاری و آئی ءِ ہلاپ ءَ گپ جاں و ہبر کاں و منا امیت ایں کہ کیت یا روچے کہ مئے چاگرد بلکیں صحت مند بہ بی یا مئے چاگرد کہ استیں آ گندگی و ہرابی و سلکار ءِ درمیان ءَ فرقے، لکیرے کشت بکن۔ و ما وتی واجہانی اور خاص صورت ءَ اوست ویلفیئر آرگنائزیشن کہ آ گوستگیں بازیں مدتے و بازیں سالے ءَ پہ مئے علاقہ و پہ مئے ہنکینانی مہلوک ءِ نادراہانی و ایدگہ کہ استیں زند ءِ تک و پہناتانی توکا مردمانی مینٹل و آہانی ہیلتھ کہ استیں، مطلب آہانی جسمانی جان سلامتی ءِ واسطہ جہد کنگا ایں، کوشش کنگا ایں و آہانی جہدانا کہ استیں ما سلام پیش کناں۔ و خاص صورت ءَ ادا یک انچیں واجہ لہتے نندوکاں، خاص صورت ءَ واجہ ارشاد عارف اور اوست ءَ چہ علاوہ مئے یک سنگتے ہستیں، درویش عزیز کہ نام گرگ بوگا یا کہ استیں وفا گوں وتی سنگتاں یا کہ اے درائیں مردم کہ اے جہد ءَ کنگا نا، اے کار ءَ کنگا۔ تو ایشی ءَ چہ یقیناً یا روچے یا بدلی یا بہتری کیت۔ اور روہیل فنڈ کہ بانک مہلب نصیر آئی ءِ چیردستی ءَ گوں اے درائیں جہد و کوشش بوگا نا و ما دعا کنیں کہ آئی ءِ توکا گیشتر ہمت و صلاح و حوصلہ پیدا بہ بی و آ اے رنگیں کم آسراتیں و بے سہولتیں ہما مردم کہ آ چہ زند ءِ بازیں وشیاں چہ زبہر انت، آہانی وشیاں گیش بکنیں و آہاں کمک بکنیں، آہاں سپورٹ بکنیں، تاکہ آ ہوں مئے چاگرد ءِ توکا یہ شریں و باعزتیں و شرف مندیں زندے گوازینت بکناں۔ و ہمے گپاں گوں شمئے درائینانی منت، مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کلاں چہ پیش ما وتی تمامیں معززین اور قابل احترامیں دوست و واجہانی منت ءَ گراں کہ آہاں اے مرچیگیں پرمڑاہیں دیوان ءِ تہا بہر زرت و مارا شرف بخشات۔ خاص کر تربت ایم ایس ڈاکٹر خالد صاحب ءِ، واجہ بجر صاحب ءِ، ڈاکٹر واحد بخش صاحب ءِ، ارشاد عارف صاحب ءِ، واجہ یار محمد صاحب ءِ، اور واجہ نجیب بلوچ ءِ، اور واجہ عیسیٰ ڈائریکٹر سوشل ویلفیئر، واجہ عمر اوت صاحب، و ایدگہ درائیں سنگتانی۔ اور تربت گرلز کالج ءِ دراہیں مئے مات و گوہارانی، پرنسپلز، ٹیچرز دراہ ادا موجود آں۔ مئے مرچیگیں اے پروگرام ءِ بنگپ یا کہ استیں بندات یا شروعات ہمے کہ معذوریں گونڈو کہ استاں، خاص کر کیچ ءَ، تو سوشل ویلفیئر ءِ ڈیٹا ءِ مطابق ءَ اے سرجمی ءَ کہ رجسٹرڈ آں آ 1100 ءِ نزدیک آیاں۔ ڈسٹرکٹ کیچ ءَ 1100 ءِ نزدیک ءَ گونڈو معذور آں اور آئی ءِ گوشگ ءِ پاد اجا کہ ٹوٹل 1600 آں، بلے 1100 مئے کرا رجسٹر ایں۔ تو گوشگ ءِ مقصد اش ایں کہ اے چیز ءِ کمک کنگ ءِ واسطہ اوست ویلفیئر آرگنائزیشن روہیل بلوچ فنڈ ءِ نیمگ ءَ ما یک شعبہ ای کہ بانک مہلب نصیر ءِ سربراہی ءَ بندات کتا، تو فی الحال آئی ءِ جند و آئی ءِ فیملی کہ استے فنڈنگ کنگا ایں اے معذوریں چکاں۔ تو اے وہد ءَ کہ استے مئے سیمی سیمینار ایں، سیمی مراگش ایں کہ ما 50 ءَ چہ برز ویل چیئر ڈسٹریبیوٹ کتا پہ معذوریں گونڈواں۔ و مئے الحمدللہ ٹارگٹ ہمیش ایں کہ ما ہما 1100 ءِ ٹارگٹ ءَ پورا کت نہ کنیں، بلے انشاءاللہ مئے کمٹمنٹ ایں، مئے عزم ایں، مئے جہد ایں کہ ہما معذور گونڈو کہ کیچ ءَ یا گوادر ءَ یا پنجگور ءَ، اے سہیں ڈسٹرکٹانی توکا استاں، اوست ءِ ہر ممکن کوشش ہمیش انت کہ ہما معذور گونڈو ءَ سر بہ بیت تو آئی ءَ را ویل چیئر بداں۔ چونکہ سنگت ءَ تفصیلات اوست ءِ ہما کہ اغراض و مقاصد، ہما پروگرام ءِ، ہما ویژن ءِ آ بیان کو۔ اوست ویلفیئر آرگنائزیشن یک وسیلہ یا کمکے ہما بیوسانی واسطہ، ہما نادادرسانی واسطہ کہ آہاں دستگروک نیست انت۔ چونکہ تربت سول ہاسپٹل ءَ انچیں نادراہ بوتگاں، سک ایمرجنسی کنڈیشن ءَ بوتگاں۔ تو مارا سول ہاسپٹل ءِ اسٹاف ءَ کہ انفارم کتا کہ اے سک نگیگ انت، تو اوست ءِ وتی جند ءِ ایمبولینس ءَ ادا چست کتا اور کراچی ءَ برتا، اوست میڈیکل ٹیم ءَ ایڈمٹ کتا، پدا جان سلامتی ءَ آورتا، واپس لوگ ءَ سر کتا۔ گوشگ ءِ مقصد اش انت کہ اے دراہیں چیز گوں مضبوطیں عزم، مضبوطیں کمٹمنٹ، مضبوطیں ارادہ اور مضبوطیں حوصلہانی گوما دیما جنزان بنت و دیما رواں۔ تو بلوچی ءَ گوشنت کہ اشتر وتی بارا وت لڈی، بلے واجہ ءِ جی و جان لوٹی۔ آ ایش انت کہ مارا عوام ءِ دلبڈی، عوام ءِ حوصلہ افزائی لوٹی۔ تو یقیناً کہ اسے مرچی ادا شما اے دیوان ءَ دگہ مزنیں پروٹوکولے، دگہ مزنیں واجہے و دگہ مزنیں منسٹرے نہ گندگا ئے۔ اوست ہمے غریبانی ایں اور اوست ءِ کمک کنوک ہمے غریباں۔ او اے گپ ءَ ما گوں حلفیہ گوشاں کہ روچ و مرچی زیات ءَ بگر روچ و مرچی اوست ہچ وڑیں ایڈمنسٹریشن ءَ نشتا، ہچ وڑیں وزیر و گزیری ءِ کرا نشتا، آئی ءِ دروازگ نہ ٹکتا کہ من ءَ 10,000 کلدار بدے، ما اے پروگرام ءَ دیما برگا ہاں۔ دکاندارانی کرا ما شتگیں، تاجرانی کرا ما شتگیں، مئے ہما کہ ممبرز آں، آ مارا ماہانہ کمک کنگا ہاں، ہمانی کمک ءَ کسے مئے پروگرام دیما روگا ایں۔ پرچہ کہ مئے یک سوچے، یک فکرے کہ اے چندی مردماں، اے لہتی مردماں، بلے بلوچ سک بازیں، عام لس مہلوک سک بازیں۔ یک اگہ تربت ءِ 10 لکھ ءِ آبادی یا کسیں 12 لکھ ءِ آبادی ءِ توکا 5 لکھ مردم یک کلداری بداں، ماہی یک کلداری بداں، ماہی 5 لکھ کلدار جمع بی، و اے پروگرام ما دیما بریں۔ تو ما وتی گالاں گونڈ داراں، ما یک برے پدا وتی معززین و وتی دوست و واجہانی منت ءَ گراں کہ آہاناں پروگرام ءَ بہر زرت و مارا شرف بخشات۔ شو منت واراں۔ دیوان ءِ توکا نندوکیں مئے کماش، گوستگیں سر کماش ہیلتھ ڈپارٹمنٹ ءِ ڈائریکٹر، ڈی ایچ او، مختلف عہدہانی سرا سر بوتگیں ڈاکٹر منیر سورے صاحب، ڈاکٹر علی احمد صاحب، بجار صاحب، باقی دگہ ڈپارٹمنٹانی مردم۔ سول سوسائٹی ءِ کماش ءُ مردماں، مئے ماس ءُ گہاراں، السلام علیکم۔ ما اوست ویلفیئر آرگنائزیشن ءِ باز منتوار ایں کہ مارا آئی ءَ ادا مدعو کتا، دعوت داتا۔ اے کسیں اوست ویلفیئر آرگنائزیشن کہ اے کارے کنگا ایں، ایشی ءِ کسیں ستا کرزی کہ ما آئی را اپریشیٹ بکناں کہ اے مختلفیں ایشی ءِ ڈپارٹمنٹ آں، آ کسیں بیماری ءِ حوالہ بہ بی یا کہ ایمبولینس ءِ حوالہ بہ بی یا کہ میڈیکل ٹیم آئی بہ بی، اے کسیں بلاہیں کار آں۔ اے سکیں مزنیں بلاہیں کاراں کہ آ کنگا انت، اے عام کار نہ انت۔ یک مردمے ما شما وت بچاریں کہ ما شما وت مریض زوریں بریں کراچی ءَ، ہما چنچو جنجال انت، چنچو پریشان انت۔ اور آ کسے متواتر روز مرہ آئی ڈیوٹی، آئی کار انت کہ کارا کنگا انت۔ اے سک مزنیں کسے مزنیں کنٹریبیوشن اے مئے سوسائٹی ءِ واسطہ۔ اور یک گپ ایش انت کہ ما بار بار گوشن کسے اے مردم معذور انت، اے کسے معذور اے نہ انت۔ معذور کسے مئے سوسائٹی کہ ما لہتے مردمانی وجہ چہ اے مردم معذور کنگ بوتگ انت۔ یکے معذوری ہما کہ پیدائشی معذوری، یکے ہمیش انت کہ مئے معاشرہ ءِ وجہ چہ یا مردمے سرا ظلم زیاتی بوتا، چہ آئی وجہ چے، آئی مس بیہیو وجہ چے، آ کسے آئی بلڈ پریشر شتا آسمان، آئی سی وی بوتا، آ مرچی معذور ویل چیئر سرائیں۔ ما باید ہما مردمانی، ہما مخلوقانی علاج بکنن کہ اے دگہ پرے اے مردمانی گوں وتی رویہ مخلوق گوں شر بکنن۔ دگہ یک معذوری ہمیش کہ بھی ایکسیڈنٹ بوتا، روڈ ٹریفک ایکسیڈنٹ بوتا، اے واجہ گاڑی سوار ہیں، آ ہچ نزان دیما مردم روگائیں، اسکولی کراسنگ، اے چیز یا اس اسپیڈ چاہیے وجہ سے ایکسیڈنٹ بوتا، آ دست پادی پرشتا، آ معذور مرچی ویل چیئر سرا ہے۔ آ معذور نے، معذور ہما مردمی کہ آئی وجہ سے کسے مرچی ویل چیئر سرا آتا۔ اور بعض چیز ہستن کسے ما ہمانی علاج بکنن۔ ایز اے ڈاکٹر، ایم ایس کسے مئے کرا شما، ما سول، مئے ویلفیئر آرگنائزیشن اوست، ما گوشاں کسے شما انچی یا آگاہی پروگرام بٹھائیے، کسے مئے کرا سائیکیٹرسٹ ہستن، شما کسے معاشرہ واسطہ آگاہی پیدا بکنے، کسے اے سول سوسائٹی گوں دگہ معاشرہ مردم باں، ایشان آگاہی پروگرام بدیے، کسے معذور ہما ہاں، وتی مردمانی گوں، وتی چاگردے گوں، چے وڑا رویہ کنن، چے وڑا گوں آئی بیہیویئر بی۔ اور دگہ ما کسے یک ریکویسٹ منی ہستیں، گوں اوست ویلفیئر آرگنائزیشن یا کہ ای دگہ کسے مئے کسے ویلفیئر آرگنائزیشن، چونکہ ما سول اسپتال آ، مثلاً منی سروس تقریباً 30 سال ہیں۔ ادا کسے مردم کاہاں، مئے اسپتال آ چہ پنجگور اچ کاہاں، گوادر اچ کاہاں، چہ ڈیلیوری کیس آں، دگہ ایکسیڈنٹ با کاہاں، اشان مردم گونے، اے بلڈ لوٹاں، اشان مدد لوٹی، وتی یک ڈیسک ہمودا کسے اسپتال توکا اے ارینج بکناں کہ مردم بزاناں کہ اے جاگہ مئے مدد کمک، مارا بلڈ ضرورت بی، مارا ایمبولینس ضرورت بی، وتی ٹیلیفون نمبراں یک مردمے کسے موجود بی ہمودا۔ اور منی نیمگا چہ ہر چوڑیں تعاونے ایم ایس کسے لوٹی، من آئی گوما حاضر ہوں۔ اے گپ کسے ڈاکٹر واحد صاحب اے گپ جا کہ ریہیبلیٹیشن سینٹر کسے اسپتال بی معذور مردمانی۔ اور من شمارا کسے گوشگ لوٹاں، مئے پیڈز ڈپارٹمنٹ آ یہ چکانی ریہیبلیٹیشن سینٹر آلریڈی موجود ہیں۔ اگر کسے سرپد نہیں یا گونڈوے کسے ذہنی معذوری، پیدائشی معذور بوتا، آ ریہیبلیٹیشن سینٹر بیت ہیں، اودا کسے مئے فزیوتھراپی سربراہی آ گوں، آ کسے آئی را مینیج کن تو آئی ریہیبلیٹیٹ کن، آئی را کسے ورزش چیزاں درستاں طریقہ سمجھائیں۔ اور دگہ ہم مرس ما نوکیں یک حالے دیگ لوٹاں، میسج دیگ لوٹاں، کسے مئے اسپتال آ انو تازہ کسے ما یک برن یونٹے، پنچ بیڈ برن یونٹے کسے ما اسٹیبلش کتا اور آئی کسے ڈاکٹر علی احمد صاحب سربراہی آ کسے فنکشن کنگا ہیں۔ اچ شمارا وتی علاقہ مردماں چہ وڑی واقعہ حادثہ بی کسے آ سیول، فوراً سول اسپتال بیارتے، اودا کسے آئی فری آف کاسٹ آئی میڈیسن وغیرہ کوئٹہ برن یونٹ تعاون چہ ما اسٹیبلش کتا، آ مارا سپورٹ کنگا ہاں۔ ما کسے شہر چلائینگا۔ وتی مردمی یا کہ گونڈوی چوچی یا کہ دگہ حادثہ ہی بی، آ سول اسپتال بیارتے کسے آئی فری آف کاسٹ آئی علاج بی۔ اور دگہ بازیں گپ جو بوتگاں، ما باز ٹائم جو لوٹی، ما یک بری پدا اوست ویلفیئر آرگنائزیشن باز منتوار کہ مارا لوٹائینتگیں کسے مارا موقع داتے۔ Thank you very much. الرحمن الرحیم۔ ماشاءاللہ بازیں قدآوریں مردم نشتہ اور ادا منا دعوت دیگ، ما سے باز منتواراں اور باقی ہرچی کہ مہماناں ہم ما وش اتک کناں۔ باقی وہ اوست ویلفیئر ٹرسٹ ءِ گوما تقریباً ما 8 سال ایں کہ واقف آں، 7 یا 8 سال ایں۔ چہ بندات چہ ریان رند ءِ کینسر ءِ آئی ءِ کہ ڈائگنوز بوتگ ءَ، سبی ءِ نندوکیں یک اسٹوڈنٹ 21 سال تے۔ گڑا اے حوالہ ءَ مختلف ما کوئٹہ ءَ لہتے مئے ما ضیاء خان سنگتے استا اور بلوچستان سول سوسائٹی ءِ سمیر زرخون ءَ، امداد بلوچ ءَ گوں اشاں مئے رابطہ بوتگ ءَ، گڑا ہر یک ءَ وتی جہد شروع کت۔ ایون دو پدا ادا داؤد فاؤنڈیشن ءَ اور اوست ویلفیئر ءَ بھی وتی ادا سنگتاں ءَ یکجا کت و کنٹریبیوشن شروع کت کہ ما ریان بلوچ ءِ زندگی ءَ رکھینیں۔ بلے چونکہ بلوچستان انچیں خطہ ءِ توکا شمار ایں کہ دنیا ءَ چہ گیشتر کینسر کہ مریض ہستاں، ہمے خطہ چہ ڈائگنوز بنت۔ بلے آ ٹائم ءَ ما ریحان ءِ کہ کار کنگا اتیں، ما ہمے سمجھگا اتیں کہ اے جذباتی گونڈویں جوانیں بچکے، مرد جذباتی آں، آئی کنٹریبیوشن کنگا، کلیکشن کنگا۔ 25 لاکھ روپے مئے کرا جمع بو، آ ٹائم ءَ سنگتاں پدا یا آغا خان ءَ یا جمع کتاں۔ بلے آدگہ آرگنائزیشن چاہے بلوچستان سول سوسائٹی بہ بی، کوئٹہ آن لائن بہ بی، آ ہر یکی اسٹیپ بیک بوتاں۔ واحد آرگنائزیشن اوست ویلفیئر ایں کہ آئی ءَ را اوست رسے ریحان ءِ مرگ ءَ پد۔ آئی ءَ ریحان ءِ مرگ ءَ پد، پدا ہرچی کہ کینسر ءِ مریض اتاں، ما اگاں مثال ءَ بزوراں، ظفر اکبر ءِ زاگ ءَ، سوری، مئے شاعر امل ظفر ءِ چو، امل ظفر ءَ کہ ڈائگنوز بوتگا، ایشی حوالہ ءَ سنگتاں کلیکشن شروع کو، خاص کر اوست ویلفیئر ٹرسٹ ءِ سنگتاں، وفا بلوچ ءَ، گلاب بلوچ ءِ سنگتاں۔ گڑا ادا 70 لاکھ روپی جمع بو۔ و آ بھی دیگ بوتاں ظفر صاحب ءِ اکاؤنٹ ءَ، و باقاعدہ شریں کیمپین چلے۔ ایشی ءَ پد مختلف، چرے مریض سک باز ایں، مئے علاقہ ءَ، مئے چاگرد ءَ سکیں غریب مریض باز ایں۔ پدا ایشانا یک انسٹیٹیوٹ کو، ایشاں رجسٹرڈ کو، ایون دو گوں بانک جنت ءَ، جنت منظور کہ منی نشار بیتیں، آئی ءَ گوں ما رابطہ کتگ کہ شما اے مریض کہ کاہاں، ایشانا نہ کرایہ گوں، نہ علاقہ ءِ مردم گوں، نہ ورگ گوں، نہ در گوں، چون ایشاں تو مینج کنے؟ گڑا آئی ءَ منا پسو دات کہ ما باقاعدہ کراچی ءَ یک فلیٹے ہائر کتا کہ مردماں یبر ما کرایہ دیاں کہ مریضانا پدا بیاں ہمودا فلیٹ ءَ رہائش بکناں، رہائش ءَ بعد آئی ءَ ورگ و چرگ ءَ ہم زرا دیاں، واپس ہم راہ دیاں۔ مطلب چوشیں انوگی دورا ما بچاریں اے تیزیں دنیا ءِ توکا کس وتی براتا را جاگہ نہ داں، کس وتی کزن ءَ جاگہ نہ داں، کس وتی سیاد و وارث ءَ جاگہ نہ داں۔ اے درآمدیں گونڈوان ءَ جاگہ دیاں، درآمدیں مریض ءَ جاگہ دیاں۔ مطلب اے اوست و اے مارشت ایشاں توکا استاں۔ اے نہیں کہ تنہا مریضانی واسطہ کار کرا۔ مریضانی واسطہ مطلب اسٹیپ ٹو اسٹیپ دیما روان ما، ایشانی یک لہتے کارکردگی ہیں کہ شما واقف نہ ہے، ما ایشانا شما سرپدی دیاں کہ اے ہرچی کہ انڈومنٹ فنڈ کہ گورنمنٹ ءَ اعلان کتگا، انڈومنٹ فنڈ ءِ توکا کہ ہرچی غیر سرکاری ملازم نیاں، او آ غریب ما نزاناں، مئے انوگی نشتگیں مردم نزاناں انڈومنٹ فنڈ چی ہے کہ مئے چاگرد ءِ توکا نشتگاں۔ اوست ویلفیئر ءِ سنگتاں ہمے مردمانی ڈاکومنٹ پورا کتگاں، ہمے مردمانی سوشل ویلفیئر ڈپارٹمنٹ واجہ عیسیٰ نشتہ گوں جمع کتگاں، باقاعدہ منظور کنائینتگاں گورنمنٹ ءَ۔ تنی گری 20 سے 25 مردم انڈومنٹ فنڈ ءِ سرا وان، سوری، علاج بوگا ایشانی، آ بھی اوست ویلفیئر سنگتانی جہدکاری ءَ۔ باقی ایشی کہ بازیں ادارہ جو ہستاں ایشانی گوں ایفیلیٹڈ ہاں، جیسے کہ کرن فاؤنڈیشن ادا اتکگا، او آئی ءَ را دعوت داتگا کہ آئی ءَ ہمے کہ شما ویڈیو دیستگا، اے درو مئے دیما بوتگا کہ چون زمستانانی شپا مردمانی ٹوپوانی توکا شتگا کمبل بر کتگا چاں۔ چون اشانا شال بر کتا، کس ءَ را سوڈر گورا نے، چمپل داتگاں۔ یک یک مردمانی آئیڈینٹیفائی کتا، اے ہمے بانک کہ نشتگا، یا رندے ما وت ہمراہ بوتگاں، چیا، تئی زیارت ءِ سرا، یک کسانیں کوٹی، یک کسانیں ٹوپو ءِ توکا یک معذوریں مرد وپتہ نارگا ایں۔ اے زال ہمودا شت، آئی ءِ حال گپت، باقاعدہ اعلان بوت، اوست ویلفیئر ٹرسٹ ءِ سنگتاں آئی ءِ ڈیٹا بنائیں تو آئی ءِ علاج شروع کو۔ مطلب یک کردے نہیں، یک کار نہیں کہ ما آئی ءَ را بگوشاں کہ اوست ویلفیئر ٹرسٹ ءِ سنگتاں بنا۔ و باقی فنڈنگ ءِ حوالہ ءَ ما نزور ہاں۔ اوست ویلفیئر ٹرسٹ ءَ را فنڈ نیست۔ ما گوں گلاب ءَ، گوں وفا ءَ، گوں میڈم جنت ءَ، ہر ٹائم منی ہمے آرگیومنٹ ایں کہ شما کم از کم ٹائم دیگا ہے یک آرگنائزیشن یا باید شمارا سروس شمارا پے بکی، شمارا تنخواہ برسی۔ گلاب ءِ گپ ہمیشہ کہ سر زر جن یا چی ما چے بزوراں۔ تو بزاں یک آرگنائزیشن ہے پہ والنٹرلی کارا ہے، ما اچو گپ جنیں، ما بھاشن دیں، بلے ما زر دیگے باریا، فنڈنگ دیگے باریا سوچتے۔ و ما گوں ڈاکٹر خالد ءَ ریکویسٹ کناں، ڈاکٹر ابابکر ءَ گوں یک ریکویسٹ ہے، بلے آ نیتکگا۔ ڈاکٹر خالد صاحب ءَ گوں ریکویسٹ ہے کہ ڈاکٹر صاحب، یک کمی شمارا بلڈ بینک کے رستا are B C ءِ ناما، تو کائنڈلی مئے سنگت گوشگا ہے، وفا صاحب گوشگا ہے کہ مارا اودا تو کنٹریبیوشن ءِ مارا موقع بدے، ما شما ایگریمنٹ کناں، کیمپ ما جناں، بلڈ بینک ءِ کیمپ سنگت اوست ویلفیئر سنگت جناں، شما کرا بلڈ ایر کناں۔ شما سب بلڈ ایر کنگ ءِ ایشاں اجازت بدے، یک ایگریمنٹ ءِ تھرو ءَ کہ تاکہ اے وتی کار ءَ بکناں۔ اور دومی پی پی ایچ آئی سنگت ءَ نیستا، نرستگاں۔ اگاں ایشانی یک ایمبولینس ہستے سر، ڈاکٹر صاحب، تئی گوں ریکویسٹ ہے، ایشانی ایمبولینس ہستے، باز رندا مریض راہ کپا، ناگیگ بھی چیز بھی، ہما 1121 ءِ ایکسیس گوں پی پی ایچ آئی ءِ نمائندہ ریحان حمید ٹرانسفر بوت، آہانی گوں ایشانی یک میٹنگ کے کنائیں گوں، تاکہ ہرچی کہ ایمرجنسی کیسز ءَ کہ یک ایمبولینس خراب بی، یک مریض ناگیگ بی، آنی کرا ڈاکٹر بھی ہستے، فرسٹ ایڈ ہم دات کنا۔ اور بوت کا اگر شمئے کرا ایسے ڈاکٹر یا کہ ہستے موجود ہے یا کراچی روگی کہ یہ ایمبولینس ذریعہ تاکہ آئی را علاج بکا۔ جی، جی۔ جی ہاں۔ باز زبردست۔ تھینک یو سر، باز زبردست۔ اور سر، ایمبولینس کہ شمارا رسگا ہیں۔ من اکثر WHO والا ہرا بھی ریکویسٹ کنگا ہاں، یونیسیف والا، ریڈ کریسنٹ کا، بلے آ ہمیں گوشاں ما گورنمنٹ کا ڈائریکٹ آیا۔ ما یک ادارہ نہ دیاں، ادارہ یعنی کہ ٹرسٹ نہ دات نہ کنے۔ تو کائنڈلی اچھے یک back the channel, back door channel توکا اگر شما زانے یہ ادارہ کہ کارا ہیں، یا کمکی اگر تو چیزی کت کنے بھی ما منوارا دی، مہربانی۔ بندات کناں نام ہما بنگشیں گالے، ہمگرنچیں ہما نام گوں بے دروریں گالاں۔ درستاں چہ پیش ما دیوان ءَ ساڑی وتی واجہ و بانکیں گوارانی انتہائی شکریہ ادا کناں کہ آیانا مرچی وتی قیمتی وہداں چہ چیزی وہد ہما طبقہ ءِ واسطہ کشتگ کہ ما سرپد بئیں کہ مئے سوسائٹی ءِ توکا، مئے چاگرد ءِ توکا درستاں چہ گیشتر ڈالچار ترین انسان آں۔ آیانی درد ءَ، آیانی مشکل و مصیبت ءَ، آیانی مات و پتاں چہ علاوہ دگہ کس مارت کت نہ کن، دگہ کس آیانی ہمراہداری کت نہ کن۔ اور مرچی شما وتی وہد کشت ءُ اتکگے، شما انتہائی شکریہ ہم ادا کناں۔ اور ما اوست ویلفیئر آرگنائزیشن ٹیم ءِ، اوست کیچ دمگ ءِ، یا کہ ما میڈم مہلب نصیر ءِ کہ آ مئے ماتی ءِ درجہ داریت ایں، اور ما واجہ عبداللہ گلاب صاحب ءِ، واجہ حمید بلوچ ءِ، واجہ سید ظفر ذاکر صاحب ءِ، واجہ حاجی فہد صاحب ءِ، اور واجہ جلال غنی صاحب ءِ کہ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ گوما انتہائی مخلص انت اور وتی زند ءِ ڈیلی کہ 24 گھنٹہ کہ مئے زندگی، آئی ءِ 6 گھنٹہ الم پہ اوست ءِ واسطہ ندر کنگ ءَ انت۔ ہمے حساب ءَ اوست ءِ کل والنٹیئر کہ موجود آں، آیانا مئے مبارک بادی دیاں، اسپیشلی ما میڈم جنت، میڈم مہلب نصیر ءَ مبارک بادی دیاں کہ اوست رائل فیلوز فنڈ ءِ سیمیں ایونٹ انت کہ گوں کامیابی ءَ گوں ما برجم داشتگ انت۔ کمے ما اوست ءِ متعلقہ شمارا چیزے ہما کہ پروجیکٹ ءِ سر کار کنگا ایں، کوشش کناں کم سے کم وتی گپاں شیئر بکناں اور ما وتی آؤکیں پلانانی حوالہ ءَ چیزے ایر بکناں۔ اوست ویلفیئر آرگنائزیشن اے وھدا پنچ پروجیکٹ ءِ سرا کار کنگا ایں۔ اولی اوست میڈیکل ٹیم ایں۔ ما وتی بندات چہ کینسر ءِ نادراہانی حوالہ کتگ اور الحمدللہ 6 سال بیت مئے پروگرام، مئے پروجیکٹ، مئے جدوجہد دیما روگا ایں کہ کینسر ءِ نادراہانی حوالہ کراچی ءِ توکا ما یک میڈیکل ٹیمے تشکیل داتا۔ آئی ءِ کار ہمیش انت کہ نادراہانی رہنمائی کنت، کیموتھراپی اور ریڈیو تھراپی حوالہ ءِ واسطہ، آیانی واسطہ مختلفیں سورس ذرائع پیدا کنت۔ ایشی ءَ چہ علاوہ کینسر ریلیف فنڈ کہ آئی ءِ ذریعہ ما انچوش کہ واجہ گوشگ ءَ ات کہ عوامی فنڈ ءِ ذریعہ ما آیانی حوالہ ریلیف پیدا کت کنیں، یا کہ کراچی توکا ہما ٹرسٹ ہستاں، ہاسٹل ہستاں، آیانی گوما مئے کوآرڈینیشن ہستاں، آیانی ذریعہ ما آیانی واسطہ رہنمائی و آسانی پیدا کنگا ایں ڈیلی بیس ءَ۔ ایشی ءَ چہ علاوہ اوست رائل بلوچ فنڈ کہ سیمی پروگرام برجم دارگ بوتگ، سوبمندی گوما مزید انچو کہ ڈاکٹر صاحب گوشگا یا ما ایشی ءِ کمپین و اویئرنیس نیمگا ہم رویں۔ چارمی است اوست ایمبولینس سروس ایں۔ اوست ایمبولینس سروس 2 سال بیت کہ بنگیج کنگ بوتگ۔ ایمبولینس سروس ءَ چہ پیسر ما کراچی توکا میڈیکل حوالہ کار کنگ بوتگ، ہاسپٹلانی ہیلتھ حوالہ۔ ہیلتھ ءَ کہ ما کار کنگ شروع کرتگ کراچی ءِ توکا، ما اے سمجھتا کہ مئے مردمانی گوما کجام حد تک پرائرٹی کنگ بیت۔ میڈیکل ءَ چہ بعد وقتے کہ ما ایمبولینس سروس لانچ کتا، ایمبولینس سروس کہ ما لانچ کتا، ما دیستا مئے ایمبولینس ءِ ذریعہ مخلوق مئے مردمانی گوما کجام حد تک پرائرٹی کنگا ایں۔ مطلب، یک ما سروس ہم دیگا ایں، خدمت ہم کنگا ایں، ساتھ ساتھ ما ہما طبقہ ہم کاؤنٹر کنگا ایں کہ آ مئے مخلوق ءِ گوما زیادتی کنگا ایں۔ یقین شما باور بکنے، مئے میتانی سرا 20,000 کلدار کمیشن کشگ بی، مئے میتانی سرا۔ مئے مریضانی سرا 10، 10 ہزار، 15,000 کلدار کشگ بی ہمے ایمبولینس سروسانی پشتا۔ ما وقتی کہ اے فیلڈ ءِ توکا اتکگیں، ما زانتا کہ مئے مردمانی گوما کجام جاگہ آیانی علاج کنگ بی، کجام جاگہ آیانی مشکل آسان کنگ بی، کجام جاگہ کجام طبقہ ءِ گوما فراڈی کنگا ایں۔ ما ایشانی ہم کاؤنٹر کنگ ءِ واسطہ مئے جدوجہد جاری ایں۔ اور دومی اوست ایمرجنسی ریسپانس ایں، اوست ایمرجنسی ریسپانس ءَ وتی بنداتی کار 2022 ءِ فلڈ ءَ چہ بندات کتگ کہ نصیر آباد ءَ، ڈسٹرکٹ خضدار ءَ یا کہ ڈسٹرکٹ لسبیلہ ءَ اوست ءِ ٹیم ءَ اودا کراچی ءِ ڈونرز، مئے تربت ءِ ڈونرز، تاجر برادری، کل واجہانی کمک ءَ چہ ما ہشت ٹرک الحمدللہ پہ مخلوق ءِ واسطہ سر کتا، راشن ءُ ایدگہ ضرورت ءِ سامانانی واسطہ۔ اور اوست آ وقت ءَ یکیں ادارہ بوتا بلوچستان ءِ توکا، ایون کہ پاکستان ءِ توکا، کہ آئی ءَ بلوچستان ءِ توکا پہ سیلاب آماچیں مخلوق ءِ واسطہ شریں رولے پلے کتا۔ اور ہمے حساب ءَ چیزے ماہ پیسر واشک ءِ توکا ہم ہمے معاملات اتکگ اتاں، اودا ہم اوست ویلفیئر آرگنائزیشن ءَ وتارا سر کتا، پر فیملی ءَ 30 سے 35 ہزار بجٹ فنڈ داتا کہ آئی ءَ یک برے پدا وتی لوگ ءَ تیار کت بکنت۔ کسانیں حدے ءَ تک من شمارا ایشانی متعلقہ، پروجیکٹانی متعلقہ سرپد کتاں۔ مزید شما اوست ویلفیئر آرگنائزیشن ءِ ویب سائٹ انشاءاللہ نیکسٹ منتھ ءَ بزاں دسمبر ءَ لانچ کنگ بی، شما اودا گیشتر اوست ءِ حوالہ سرپدی زرت کنے۔ اور مئے کوشش ہمیش انت کہ ما زوت یک ایپلیکیشن، ایپس ہم وتی تیار بکنیں تاکہ اودا چہ مردمانا کجام بھی طریقے ءَ ما ریلیف دات کت بکنیں۔ ایشی چہ علاوہ انچو کہ ایم ایس صاحب گپ کنگا یا کراچی توکا مئے ارادہ است کہ 2024 ءَ اوست کونسل سینٹر ما اودا بنگیج بکنیں، ابتدا بکنیں۔ اوست کونسل سینٹر ءِ کار اش انت کہ ہرچ وڑیں مریض کہ مئے استاں، کسے کہ ضرورت مندے یا کہ ہستمندے، آئی ءَ رہنمائی بکنت کہ آئی ءِ شریں اسپتالے ءَ علاج کنگ بہ بیت۔ ہما کہ ضرورت مندے، آئی ءِ واسطہ یک امپلائی مئے چہ کونسل سینٹر ءَ آئی ءِ ہمراہ بی، باقاعدہ گوں اوست ءِ ایمبولینس بی یا کہ کراچی ءَ رکشہ کہ استاں، رکشہ ءِ صورت ءَ۔ مطلب، اے مئے پالیسی ما بیان کنگا کہ مئے 2024 ءِ ٹارگٹ چی انت۔ مئے اودا باقاعدہ کونسل سینٹر بہ بی، مردمانا مکمل گائیڈ بکنت، آیانا اوست امپلائی آئی ءَ گوں ایمبولینس ڈرائیور ءَ دو سے پیشنٹ بنت، ہر مختلفیں اسپتالانا آیانا ایر بکنت، یک امپلائی آئی ءِ کارا بکنت، آئی ءَ پدا ببارت وتی منزل ءَ یا کہ اوست کونسل سینٹر بیارت واپس سر بکنت۔ اور ما کراچی توکا ہما کہ مئے بلوچ ڈاکٹرز موجود آں، آیانی گوما وقتاً پہ وقتاً مئے میٹنگز بوگا آیاں، مئے نند نیاد بوگا آیاں۔ کراچی توکا ما وتی پبلک ءَ کجام حد ءَ تک ریلیف دات کت کنیں۔ پرچہ کراچی انچیں مزنیں سٹی، انچیں مزنیں شہر، اودا ترا ہرچ وڑیں تئی ضرورت پورا کنگ بی، ویلفیئر شکل ءَ یا کہ ادارانی شکل ءَ۔ نو ایشی ءِ واسطہ ایش انت کہ پراپر طریقہ ءَ ما گوشاں یک چینلے بہ بی، یک کونسل سینٹرے بہ بی، اودا مئے ہرچ پبلک کہ مکران ءَ چہ کراچی ءَ کیت، آئی ءِ واسطہ ما آئی ءِ ٹرانسپورٹیشن ءِ واسطہ رہنمائی بکنیں، آئی ءِ رہائش ءِ حوالہ ما رہنمائی بکنیں، آئی ءِ اسپتال ءَ دانکہ سر کنیں، ٹرانسپورٹیشن ءِ حوالہ رہنمائی بکنیں، کجام ہاسپٹل ءَ بروت، آئی ءِ ڈائگنوز جلدی بیت، آئی ءِ شریں وڑے ٹریٹمنٹ بیت، آ وڑ تک ما آئی ءِ رہنمائی بکنیں، واپس لوگا چون سر بیت، ایمبولینس ذریعہ چون سر بیت، آسانی گوما ما اے حد تک آئی ءِ رہنمائی بکنیں۔ اے اوست کونسل سینٹر ءِ ٹارگٹ انت۔ تو اے ہما وقت ءَ مطلب اش انت کہ سرجم بنت، اے ہما وھد ءَ محکم بنت، مئے شمئے کلانی ہمراہداری بی، شمئے کلانی سپورٹ گون بیت۔ کسے اگاں یک طبقہ 50 ہزار تنخواہ گرگا، سیلری گرگا، آ پہ وتی سوسائٹی ءِ چاگرد ءِ بہتری ءِ واسطہ، دیمروی ءِ واسطہ 2000 کلدار انچیں جاگہے ءَ جمع بکنت کہ آئی ءِ سوسائٹی ءِ بہتری ءِ واسطہ کار بوگا انت، گڑا ایش انت کہ مئے شمئے اے کار سرجم بنت، شریں وڑے ءَ دیما رونت۔ اور دومی سول ہاسپٹل تربت ءِ حوالہ ڈاکٹر صاحب گوشگا یا، سول ہاسپٹل تربت ءَ ڈاکٹر صاحب تئی کہ امپلائی ادا موجود ایں، اے گوں اوستا اشانی کوآرڈینیٹر ہستیں، کوآرڈینیٹ ہستیں۔ ادا کہ ہرچی کہ کیس بنتیں آیا ضرورت مند آں، اوست ءِ آفیس ءَ کہ مئے موجود ایں، واجہ عبداللہ گلاب بی یا کہ واجہ سید ظفر ذاکر صاحب ایں یا کہ ڈاکٹر ساجد موجود ایں یا کہ مئے ہمدا فیمیل ہستاں، آ وتارا اے پیشنٹ ءِ کرا سر کننت کہ سول ہاسپٹل تربت ءَ موجود ایں۔ ما چاریں اشانا کجام ریلیف دیگ بی، کجام آئی ءِ ضرورت ایں۔ نوں ما آئی ءِ ضرورتانی پورا کنگ ءِ واسطہ کوشش کنیں۔ اور دومی ایش انت کہ are B C centre ایں، ایشی ءِ متعلقہ مئے گوں ڈاکٹر پرویز صاحب ءَ دو سے میٹنگ بوتا اور ما دو کیمپ ہم جتا۔ اور گوستگیں کہ ایم ایس بوت، آئی ءِ گوما مئے میٹنگ بوتا، مطلب مئے شریں کوآرڈینیشن ہستیں۔ ہمے چیز بچتا کہ مئے شمئے درمیان ءَ یک ایم او you sign بہ بی، یک ایگریمنٹ بہ بی، گڑا انشاءاللہ ما شمئے سسٹم ءَ شریں وڑے ءَ رن کت کنیں، دیما برت کنیں۔ اور دومی ارشاد صاحب ماشاءاللہ جوانیں وڑے ءَ تھیلیسیمیا ءِ ہرچی کہ معاملات آں، آیانا کور کنگا ایں۔ تھیلیسیمیا ءِ معاملاتانی سرا ارشاد صاحب گیش ءَ چہ گیش سپورٹ کنگ بہ بی، مدد کنگ بہ بی۔ اور تھیلیسیمیا چہ علاوہ ہرچ پیشنٹ کہ ہون ءِ ضرورت بی، آئی ءَ ما کوشش کنیں، ما وتی ہمے پلان ءَ ایر کنیں کہ اوست اور civil hospital D H O کجام طریقانی بنیاد ءَ اے معاملات حل کت کننت۔ اور دومی سر تو انچو کہ کاؤنٹری ءَ گوشتگا یا کہ اوست ءِ ریسپشن ءَ گوشتگا، ایشی حوالہ ہم انشاءاللہ سک باز جوانیں مشورہ ءَ، سک باز جوانیں سجیشن ءَ۔ ایشی حوالہ ہم انشاءاللہ اوست مرکزی کہ کیبنٹ ہستیں، سینٹرل بورڈ ہستیں، ایشی متعلق انشاءاللہ مشورہ کنتیں اور مزید تئی گوما انشاءاللہ پدا نند نیاد شمئے گوما میٹنگ بنتیں۔ باقی ما یک بری پدا شمئے آیگ ءِ انتہائی منتوار ایں اور ما اوست ٹیم ءَ سیمی پروگرام ءَ مینیج کنگ ءَ ما آیاں مبارکبادی دیاں۔ جہد باز ستا اوست ءَ۔